ਦੇਖ ਦੇਖਾਂ ਦੇ ਖਵਾਬ ਵਾਂਗੂ ਸਾਨੂੰ ਖਵਾਬ ਵਿਖਾ ਬੇਖਵਾਬ ਕਿਤੇ। ਵਾਹ। ਤੂਰ ਸੀਨਾ ਵਾਲੇ ਨੂਰ ਵਾਂਗੂ ਤਜਲੀ ਤਾਬ ਵਿਖਾ ਬੇਤਾਬ ਕਿਤੇ। ਬਾਜ ਹਿਸਾਬ ਕਸਾਬ ਵਾਂਗੂ ਜ਼ੇਰੇ ਬੇਰੇ ਕੱਪ ਜਾ ਕਬਾਬ ਕਿਤੇ। ਹਮਰ ਹਾਲ ਹਵਾਲ ਦਾ ਸਵਾਲ ਕਿਤਾ ਤੈਂਦਾ ਖੜ ਨਾ ਫੇਰ ਜਵਾਬ ਕਿਤੇ। हशर थियो हूंदो त शाह साईं फरमाए थो त वणझारे जी जोए सिरे सुख म सुथी कॾहिं। वञ। जी उतर ओहिरा करे ती झिॼो झिॼो पोए। अल्लाह। का परींअ खे चोए त छेड़ा छोड़ म सुख। वाह। वाह, ਵਾਹ ਵਾਹ। ਸਾਈਂ। जीअ लतीफ़। हो साहब, बिस्मिल्लाह कर। वाह साईं वाह। अच्छा, ਅਸੀਂ ਹੀਂਅਰ वेठा आहियूं साईं रब नवाज़ जी औताक ते, कड़े शहर सां लॻ, ऐं साईं असांजो मोहसिन आहे। जेके बि असांजूं महफ़िलूं या कचहरियूं या मुशाइरा थींदा आहिनि, उन में कंपेयरिंग कंदो आहे, असांजी अॻुवाणी कंदो आहे। उन जी औताक ते पिया कचहरी भरियूं। आउं तव्हांखे ॻाल्हि ॿुधायां पियो हमल फ़क़ीर जी शाइरी। वाह। हमल फ़क़ीर हीर पियो ॻाए। अखरी माना में हीर ऐं रांझो, इहा थी रूहानी माना। फ़क़ीर जी जेका दिलि आहे या ॿी इंसाननि जी, मोमिननि जी दिलि आहे, उहा आहे हीर, रांझो आहे महबूब साईं। वाह। ऐं फ़क़ीर उन में सम्झाए पियो थो, बाबा ही ही कमु करणा अथां। हाणे जॾहिं हीर जी माउ दुनिया ठाही अथसि, दुनिया खां जेको मोमन जहिड़ो जंग खटे जेको कामयाबु थींदो आहे, उन खां पोइ उहा दुनिया वरी उन जी मोहताज थींदी आहे। वाह। हाणे फ़क़ीर इहा ॻाल्हि पियो ॿुधाए, जॾहिं कंट्रोल करे वियो फ़क़ीर हर शइ ते, तॾहिं हाणे फ़क़ीर ॿुधाए पियो, तॾहिं हे हुल हगामे कुल फिटे कर, मां साॻी मोहताज थई, अॻे हीर ते करण हलाज, हुण आप हलाज इलाज थई। बाज़ अही वल बाज़ आई, फिर बहरी ते दस्त दराज थई, सो रहज़न वल रहबर थिया हमल, जॾहिं बाझ वाले कोन बाझ थई। वाह। वाह। फ़क़ीर चए थो, ला ला ते नाल सभु ला सटी जेके ख़तरे हिन ख़्याल मियाँ, नफ़्स नादान शैतान सभई विचूं दिलि ते हिन जी दलाल मियाँ, से मार सभई मुनकाद करी पणी पेरें ते हेठि पैमाल मियाँ, तॾां ॼाण तॾां तकरार थियसीं हमल वल वाहिद जे नाल विसाल मियाँ। फ़क़ीर ॿुधाए थो, अलफ़ अलस्त आवाज़ वाला कालू बला दा वाइदा वल यादि रखी। अला हर इंसान वाइदो रब सां करे आयो आहे। अलफ़ अलस्त आवाज़ वाला कालू बला दा वाइदा वल यादि रखी, उसी ज़ौक़ ते शौक़ विच शाद रही, ॿी होर न मन मुराद रखी। ग़ैर ख़ुदा जेको ग़ैर है ई, तंहिंतूं अपना आप आज़ाद रखी। हमल यार जो दम हयात हुई, दिलि इश्क ते नाल आबाद रखी। वाह। वाह। हाणे फ़क़ीर ॿुधाए थो त ये यार जे नाल यक रंग रही, कढ दोई दो रंग कूं दूर मियाँ, दोस्त सदा दिल पारखू है, ॾाढा ग़ैरतनाक गयूर मियाँ, उसे पास न अख फेर केॾे, तोड़े होऊं नहीं लख ज़रूर मियाँ। वाह। इहा मत है ई रब पत रखे तॾहिं हमल विच हुज़ूर मियाँ। अदा इहा ॻाल्हि हुई दुनिया ऐं नफ़्स ऐं ॿियनि ख़्वाहिशनि खां जंग खटण वारी फ़क़ीर जी ॻाल्हि। वाह। हाणे फ़क़ीर इन हद खां टिपण खां पोयां वरी हुज़ूर खे इल्तिजा पियो करे, चए थो हाणे दीदार खपे तुंहिंजो। वाह। हाणे फ़क़ीर ॿुधाए पियो त अलफ़ आ सोणा जानी यार मेरा, ॻल लॻ करूं मिठियां ॻाल्हियां जी, तुसां बाझ आराम हराम होया, तेरे मार विछोड़े सां ॻाल्हियां जी, ओड़ा पाड़ा जहिड़ा मेणे ॾींदा, तैनूं ॾे तूं आ यार ॾिखालियां जी, नाल हमल फ़िलहाल मिलो, धूतियां सभु थी वञनि सड़ कालियां जी। वाह। लेकिन बेबात बिरेज़ी रात ॾींहं है हाथ हेकली नूं छोड़ गियूं। वाह। ॾे ग़म वहम अलम साॾा लिंग लिंग पे सभु उलोड़ गियूं, विच आस उदास पियास पिया, रत मास हॾां तूं बि रोड़ गियूं, हिकु वारी हसन हाल हमल पिछे मोह मुबारक मोड़ गियूं। वाह। फ़क़ीर चए थो तेरी दिलि ना ही वो दिलबर, त असांजे नाल अखियां क्यों लाईंदा हूं, इहे बंबियां कजलियां कालियां ॾुखां वालियां ॾहूं क्यों चाहींदा हूं, पिछे जे तैनूं वफ़ा दी ना ही, त जफ़ा किते खिल। ڪيون کلا لهندا هون. هڻ ته حمل تون گهنڊ ڪرندين، اڳي ته ڪول ٻلهندا هون. ادا ماڻهو سمجهندا ته هاڻي گهنڊ پيو وجهي، شور پيو ڪري حمل سان. حمل چيو ته هاڻي محبوب تون پردي ۾ اچي وئين، ها هاڻي نٿو آئون ديدار ڪري سگهان. فقير ٻڌائي ٿو ته سي ثواب گناهه والي دنگ لنگ ڏونهين دل دور پئي، هڪ ئي گهور تري چڪ چور ڪتا، پوء پور تي وڃ وهلور پئي، ڪيهي ڏوهه سانون 60 ڏور ڳيون، سائين ساٿون ڪا ڪس قصور پئي، حمل حب جندي تي نال حج ڪيهي سانون پالڻ پرت ضرور پئي. فقير چئي ٿو ته جيم جڏان روح پيدا هوئي، تڏان مانء تڏا سلام ڪتا. روح ها الست بي ربڪم رب ڪيا، اسان قالو بلا دا ڪلام ڪتا. روحان رب کو سجدا ڏتا، اسان عشق ته اڳون امام ڪتا. هڻ هور حمل ڪون ڪو دور نهين، نت ورد وظيفا تيرا نام ڪتا. فقير ٻڌائي ٿو ته هي حسن تيري هلان ڪٿي، تڏان ڇٽ پيان تيريان لک ڇلان، جيڏي چڙهن تيڏي وڃ لڙن، گهمر گهير گهن دياني تيريان گهلان، جي نائن تيري تفنگ تکي، جنگي جوڙ کڙي هني ڪشي ڪلان، حمل هي ئي غلام تيرا، پر لک هور ڀرندي ني تيريان ڍلان. ليئر جي کي خدا ڪنو ڏر سائين، خوني نين اپني جھل ميان، ول ول غريبان the ڳل پوندين، چائي وڌي ني خون کلل ميان، هڪ اصل اجھل، ٻيا گھتي ڪاڻ اجل ڪجل ميان، سچ آک سوڻا سڀ نال اوين، ڪينا هيلي ني ڪاڻ حمل ميان. فقير ٻڌائي ٿو، دال دوا ديدار تيرا گفتار بيماران the ٻڪي اي. وچ آس اداس پياس پتا، وڃ ساس رهيا هڻ لڪ لڪي هي، نال نگاهه نواز سائين، ٻي ٻڪي طبيبان the چڪي هي. هور حڪيم رهي حمل، هڻ آ جهولي تسارڙي جهڪي آ. ليکاري ٻڌائي ٿو، زال ذوق تساري زور آندا، تڏهن شور پيا وچ شوميان the, زنگي زنگ زلف the جنگ جوڙي، رنگ روپ جيوين رخ روميان the, مڙگان the مورچي مارڻ آون، الٽن اڙد اتوميان the. حمل فوج حسن the هلان ڪتي، زوري زور لڙن زوري زوميان the. ري رسڻ the ريت ته ڪو اها ڪهڙي پليت پڙهائي جي، اها فوج تيري انهان عاشقان the, چغل ڪهڙي تان چول چڙهائي جي. بولي تيز ڪٽڪ ڪولا ڪتا، بئنسر ڪيون لبان تي لڙائي جي. حمل هٿ نه آنديئي مت مينون، جهڙي ويل مئن ته دل اڙائي جي. ادا هي فقيرن جو شاعري جا ٻه پاسا آهن. جيڪو مجاز وارو هوندو چوندو منهنجي ڳالهه پيو ڪري، حقيقت وارو چوندو منهنجي ڳالهه پيو ڪري. ها. ڪهڙو ري پڙهيو ها زي زليخان جي خواب وانگون سانو خواب وکا بي خواب ڪتئي طور سينا والي نور وانگون تجلي تاب وکا بي تاب ڪتئي ٻاجهه حساب قصاب وانگون زيري ٻيري ڪپ جا ڪباب ڪتئي حمل حال حوال دا سوال ڪتا تنهن دا کڙ نه ڦير جواب ڪتئي. فقير ٻڌائي ٿو سين سني هي مان ته منجهه رهي آن جاني تيرا ڪوئي دعا سلام نهين رات ڏيان تيري راهه بالان اکيان ڪو ڪو آرام نهين ورهيه ماهه ڳئي مد گهڻي هوئي اڃا آوڻ دا ڪوئي انجام نهين نام الله the مڙ آوين وي ڍولڻ حمل دا هور حڪام نهين. ڪهڙو اکر پڙهيوسين؟ سين. شين شلا جاني يار اسين ٿي سين ويڙها به باغ بهار ميان هار هار هنجون the مان هار پوتي ڪر اسين به هار سنگار ميان ڍول اسين ته مان ڍول وڄا ڏسان ڦيرڙيان لک هزار ميان حمل هڪ واري جاني يار ملي اٿي وڃيس ڪل آزار ميان. سواد صبر ڪران صبر هوندا نهين، ٻهان ٻهڻ نهين آمدا جي، اٺيان گهميان به آرام نهين، سمهڻ سيج اتي نهين ڀاندا جي. هار سينگار ماهي يار ٻاجهون، هار مار وانگو ماهي او کاندا جي. حمل هٽ هزار آزار وڃي جڏان يار مڃون ڳل لاندا جي. واھ. زواد ضرور سگها آوين سائين، تيري ڪاڻ سدا دل سڪدي اي. تسان ٻاجهه جهان ويران ڏسي، ڪنون چاڪ وڇوڙي پئي چڪ ڪنهن جاء ٽڪڻ نه ٽڪدي اي. جک جک جاڳندي رات وڃي، ڪنون چاڪ وڇوڙي پئي چڪدي اي. هورانون حمل هور سجهي، سانون تاري تڳا رب هڪ the اي. واھ. فقير چيو ته توء طلب تو ساڏڙي تار هوئي ڪهڙي وار اوسين ٻيٺي وار ڳڻان لڪ ڇپ نهين هڻ لوڪ ڪنون نت نت ٻيٺي نروار ڳڻان ۽ راهه اتون ڪئين آندي جاندي ٻيٺي پيادي تي سو سوار ڳڻان حمل حب جنهن the اهو يار آوي ٿوري يار the lakh هزار ڳڻان. فقير ٻڌايو ته زوئي ظاهر سڻيائي سڀ سيالين، پئي نه سڌ سهيليانون. تر تار وسام آهي يار ڏهون، سٽ پٽ تي هنڌ حويليانون. پوان ٽرپ تي ڏيون ڊرپ، ڪالي ڪپ تان ڪانه ڪويليانون. اي جنھان لڳي ھوسين سڌ تنھانون حمل ڪيھي سڌ سهيليانون. لغاري ٻڌائي ٿو ته عين عشق آيا اکين لڳ رهيان آ عشق عقل the جنگ لڳي عشق عقل ڪون تنگ ڪتا آ جنگ ته رنگ به رنگ لڳي ٿي تنگ عقل جنگ هار ويٺا جڏهن عشق the توپ تفنگ لڳي حمل هوش هنر فراموش ٿيا نيڻان the نوڪ نسنگ لڳي. آهن آهن پڙهيسون ها گين غريبان نهون ڪر ڀيرا آپ ڀلا سائين ڪانگان لک ڪي ڪانگ اڏا ٿڪي ول واڳان تون ڦير ولا سائين هڪي هيڪلي نون ڇوڙ ڳيون جي جونشان the وچ جلا سائين تسان ٻاجهه حمل دا هور نهين اتي ڏور نه ڏينهڙي لا سائين. فقير ٻڌائي ٿو ته في فيراڪ فنا ڪتا وڃ هڏ رهي هڻ هڏياني سڏ سڏ ڪي هڏ هلاک هوئي هڏ هڏيان هويان جڏياني ويلا ول ته دل دا زيرا لٽ ڪي سهڻا عشق اوتا کان اڏياني ويلا ول ته ول ويلا ول ته حمل جيوي نه ته وٿيان پيان وچون وڏياني. نه ڪاف ڪاف ڪاسدا وڃ يار ڪولون پهلون پاند ڳچي وچ پاوڻا آهي. ٻانهن ٻڌ ڪي ڪنڌ نوا اڳون ساڏا حال حوال به سڻاوڻا آهي. اکين موئي هوسين نه ته مر جاسين سگها آ سائين جي آوڻا آهي. ڪر ڪرم تين ڀر قدم جلو جي ڪو دم حمل جواڻ آهي. لغاري ٻڌائي ٿو ڪاف ڪدا اسين سهڻا يار ميرا ٻيٺي روندي تي راهه ڀلينديان مئين سيج وڇا سدا يار ڪتي ٻيٺي تاريخ تيل ٻلينديان مئين ۽ سيج اتي سهڻا يار باسين اهي ٽيڪان ڏي ڏک ٽلينديان مئين پل پل the وچ حمل ايوين ٻيٺي ڳوڙهي ته ڳل ڳلينديان مئين. سائين رب نواز هاڻي لام وارو بيت لغاري جو جي غور ڪجئين ڇا پيو چوي. واه واه. فقير چئي ٿو لام لاڏ سهڻي دا لک لهي لک لاندي اي لوڏ لٽڪ the جي نال لٽڪ ڪٽڪ چڙهي ڪر فوج ته ناز نٽڪ the جي لٽ پٽ the وچ ڪٽڪ اٽڪ پوي جيوين جنگ ڪٽڪ اٽڪ the جي هٽ هٽ حمل هٽڪ رهي نهين نال هٽڪ هٽڪ the جي. هاڻي فقير چئي ٿو ته مون کي جيڪي ماڻهو صلاحون پيا ڏين اهي هاڻي مون کي نصيحتون مون تي ڪم ڪونه ڪنديون. چئي ٿو ميم مينون متان متيان ڏيو مان ٿئيان مست الست آواز ڪنون. روز ميثاق رانجهو يار ڏتا پر پيالا ته مئي مجاز ڪنون. اٿي دن the ته مان اداس ڦران نسي محرم رانجهو the راز ڪنون. نسي محرم رانجهو the راز ڪنون. حمل هير هميشه حيران ڦري جل ناوڪ نيڻان the ناز ڪنون. فقير چئي ٿو نون نوين اڄ آء نياپي هاڻي فقير کي اميدون وڏيون پيون ٿين. نون نوين اڄ آء نياپي يار سڄڻ the پار ڪنون. اڄ ڪلھ تون نال ملاقات ٿيسين، جدا دن لنگھي لاچار ڪنون. دل گير the دل سڌير ٿئي، دل ڌير ملي دلدار ڪنون. حمل حمد هميشه هزار پڙهون، ڏٿا غمين دا بار بيمار ڪنون. واھ. فقير ٻڌائي ٿو ته واھ ولي ني واھ وصال والي، ٿئي اميد عجيب the آوڻي the. هڪ خوشي ته خير سين آوندائي، ڏوجهي نال ڳچي ڳل لاوڻي the. ٽيجهي خوشي ته خوف کلل ويسين، چوٿين خوشي ته کل الاوڻي the. حمل نون نت هميش ڀاوي، مٺي ڳالهه مٺي من ڀاوڻي the. واھ. لغاري ٻڌائي ٿو ته هاڻي جڏهن يار مون وٽ آيو تڏهن هاڻي ڪل سيالين ۾ شور پئجي ويو. چي ٿو هي هل پيا ڪل سيالين، يار ميري گهر آيا جي. دل شاد زخم آزاد ٿئي ول ويڙها جا رب وسايا جي. جهڙيان اکيان ويکڻ ڪاڻ رنيان ول انهان اکيان نون رب وکايا جي. حمل حبيب طبيب مليا اي دک دل دا سڀ سڌايا جي. واھ. فقير ٻڌائي ٿو لا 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 حجاب لنگ دوست آيا تن من ميرا مسرور ٿيا خوشي خوب ٿئي محبوب مليا سهيو سوال ميرا منظور ٿيا. جسي سير ڪنون ڀر پير آيا اهو سير ڪلئي پر نور ٿيا حمل حب والا محبوب مليا سانو حاصل حج حضور ٿيا. واھ. فقير چئي ٿو اڄ اسان وٽ هاڻي عيد آهي. ڪهڙي عيد آهي فقير؟ فقير ٻڌائي ٿو اڄ اسان کان عيد ٿئي رب آس اميد پڄائي جي. ڪهڙي اميد پهتي تنهنجي؟ چئي ٿو آئي عيد تي غم بعيد ٿئي ول دلبر ديد وکائي جي. اي واهه واهه جو وقت وصال والا ٻي سڀ ڳئي عمر اجائي جي. حمل غم جايا عيسيٰ دم آيا جسي موئي جا جند جيوائي جي. هاڻي فقير چئي ٿو ته اي يار سانون اڄ آ مليا جنهن تي ڪاڻ هسي سدا ڳولڙي ٻي سدا ساهه ڪنون نت نيڙي وسي پئي سڌ آيا ڀن اولڙي ٻي. جنهن تي سڪ سانون سوئي آ مليا هڻ ڀڄ پئي سڀي ڀولڙي ٻي حمل نال وصال بحال ٿيا ڳئي وچ والي سڀ رنج رولڙي ٻي. ادا فقير جو مطلب پورو ٿي ويو هاڻي دعا اها گهرو ته ٻين مومنن کي به الله سائين ديدار ڪرائين. آمين انشاءالله واه استاد واه. بسم الله الرحمٰن الرحيم مداحي سر لطيف جو کنڀات جنهن بيت ڪجهه اوهان کي ٻڌايون ٿا. لطيف چئي ٿو ته ناسيندي نگاهه پهرين ڪج پرينء ڏي، احوال عاجزن جا آکج لڳ الا، روز نهارين راهه ۽ اکيون اوهان جي آسري، ناسيندي نظر پهرين ڪج پرينء ڏي، قمر ڪهج قريب کي نست ۽ نٻر، ٻيو ڀر وسو ناهي ڀر هي اکيون اوهان جي آسري. ناسيندي نرت پهرين ڪج پرينء ڏي، قمر ڪهج قريب کي ساري ساڻ سرت، ٻي ڀيڻي ناهي ڀت هي اکيون اوهان جي آسري. ناسيندي نهار پهرين ڪج پرينء ڏي، آئون جيڏين سنياسي چئج چنڊ اپار، ساجن سڀ ڄمار اکيون اوهان جي آسري. چنڊ چڱا چئج سنيها کي سڄڻي، اڱڻ مٿي اڀري پرينء جي پئج، جھيڻون ڳالهائج پيرين ڍري هٿڙا. آئون جيڏين سنياسي چنڊ پلين ٻنڌ، ڏجان حال حبيب کي نيئي نوڙائج ڪنڌ، تو تيڏاهين پنڌ جيڏان ساري عالم آسرو. اڀر چنڊ پس پرين تو اوڏا مون ڏور. سڄڻ ستا ول ۾ چوٽا ڀري ڪپور. پيرين آئون نه پڄڻي ٻاٻل ڏي نه ٻور. جنهن تي چڙهي اسور سنجهي سڄڻ سيٺيان. آئون اڪنجيائي مران پرين ڀلا پر ڏور. ٻاٻل ڏي نه ٻور پنڌ نه جوڳي پيئڙي. ڌڻي ڪريندين ڪڏهين حياتي هيڪاند. من ۾ مشتاقن جي ڪي رنجائي راند. پرين ڏسان در پاند ڳجهه ڳرهيان ڪن سين. هينئڙي سڄڻ ساريا ڪٿي هوندم هير. اچي لالن نه ڏينهن مٿي پلنگن پير. ٿي ورونهڻ وير ۽ ڳجهه ڳرهيان ڪن سين. وڏ ڦڙو ۽ واهه ڪڏهن ڪرهين کاڏو کوڙيو. کوئي ٻن پلاڻيان اولاڻيون نه اٿي. اولاڻيون نه اٿي پلاڻيان پيو. جيڏانهن وڳ ويو اڀو ترسي اوڏهين، نه ڪرهو نه ڪيڪاڻ، پيرين آئون نه پڄڻي. جي مون رات رساڻي ۽ نيئي ساجن ساڻ، مون نه وهيڻو پاڻ، ويٺي نيڻ نچيو آهيان. واه. ڪران ڪسر ڇڏ، وکون وجهه وڌنديون. هيڪر حبيبن سين مون کي نيئي گڏ، مڇڻ پونئي هڏ، آهون اڪنڊين جون. ڪران ڪسر ڇڏ، وک وڌندي پاء، منهنجو هلڻ اتئين جتي جانب جاء. توکي چندن چاريان، ٻيو وڳ لاڻي کاء، ايئن اٺ اٺائي جي هوندي رات هت مڙون. ڪسر ڇڏ ڪنواٽ، وکون وجهه وڌنديون. سائين سپيرين جي ونگي ڀائم واٽ، ڇڏ جهوري ڏي جهاٽ ته هوندي رات هت مڙون. ڪرا ڪر سڃاڻ، پيء ڪو ۽ پنهنجو. اصل آهي اوهان جو ناليرو ننڌاڻ، ڪرا اسان ساڻ ڪي چانگا ڪج چڱايون. آڻي ٻڌم وڻ جاء، مان مکڙيون چري. خدا تورو ڪرهو لڪيو لاڻي کاء. ان مئي سندي ماء مون کي ڳالهڙي نه ڳوڙها ڪيو. ميا مڃ منت اڄ منهنجي ڪرها. جهاڳيندي جر پٽيون متان ڪرين ڪٿ. سپيريان جي سٿ مون کي نيئي ميڙين. ڳل ڳانا ياقوت جا موتين ڳچس مال. قديفي جي ڪرها هيدي پائين حال. چندن چارين جال جي نيئي رات رساڻين. ڳل ڳانا ياقوت جا، موتي منجهه مهار. چانگها چدن چاريئين، اٺئي پهر اپار. سنڌي پيء پچار، جي مون رات رساڻيئين. ميا تو مهار، سڄي پايان سون جي. چاريئين چندن چوٽيون، نايو ميندي ڏار. سنڌي پيء پچار، جي مون رات رساڻيئين. اٺ نه وڃي وڳ سين. چري نه لاڻو، مئي کي مجاز جو ٿوهي ۾ ٿاڻو، ڀٽاري ڀاڻو، مرندي سينء نه مٽيو، اٺ نه وڃي وڳ سين، چري نه چانگهو، لڳس نائوڪ نينهن جي نيهوڙيو نانگو، ڇڏي سر سانگو، رڙي رند پرينء جي. ويهه منجهئين وڳ کٿوري ڏار چري، ماء منهنجي ڪرهي پڌر پڳ نه لڳ. جڳ سين جهڙو جڳ هينئين سين هت چري. ڀور نه چري ٻور، ڇڏيو تور تڪون ڪري. موني هڻي موٽيو، ڪرهو رات ڪپور. ميو ٿيو معمور، جو چندن چکي آيو. اڄ نه اڳينء ڍار، ڪرهو جين ڪالهه هو. اڱڻ آيو نه ڪري، پاهوري پچار. جيڪس منجهه قطار ڪا ولهه چنائين ويهه جي. مئي ماڪائي وڌو وات ولين کي. خبر ٿي کيٽ ڌڻين کي وڏوڻا وائي. ڪرهي ڪاڪت ڇڏي وريس نه وائي. چانگي چريائي ويهه ويچاري وسري. ڪرهي کي ڪئين وڌم پيند پلڻ جا. ليڙو لاڻي کي چري نيئر ساڻ نئين. چانگي سندي چت ۾ صاحب وجهه سئين. اوڀايو سائين لطف ساڻ لطيف چئي. ڪي جو ڪيڏانهين چانگهو چکي آيو. تاڻيو تيڏانهين نيٺ ڇنايو نڪري. ڪران توکي ڪام مون سچو وسي سڃي. مان پروڙي مام ساڱائي سئين وهين. چانگهي چئي چڪياس. ته مٿان اڪ نه الهي. جنهن ول گهڻا ويهاٽيا، ان سين آر لڳياس. چوڌاري چندن وڻ پچي پوڄ پياس. روهڙي رت ڪياس ان ڪڌا توري ڪرهي. اٿي اڙائينس، ڇڏيو ته ڇيڪ ٿيو. کارايانس کڙيو وڃي پلاڻي پائينس. ڏانوڻ تنهن ڏائينس جين چري ۽ چنگهي ڀوڻو. دو دستي دو پير، سيني سنگهر رڪ جي. ماء منهنجي ڪرهي تازي ڦلن هير، تنهن ڪامڻ ڪندو ڪير جو مونهين وٽ مس رهي. ڪني ڪامڻ ڪياء، ڪيئن بنبولين ڪراء. اکين مٿي اکيا، پڙ ۾ پير گٺاء. وڳ ڪيئن وسرياء، ٻڌو جي گهاڻي وهين. نون نيئر پاء، جا مون هينئڙو جهليو. ويهڙو ڇن آهي پوئين رات پرينء ڏي. نو نيئر، ڏهه ڏانوڻيون، 15 پيند پياس. جڏهن سڄڻ ياد پياس، ڇرڪ ڇنائين هيڪڙي. کائي نه کٽڻ هار، چندن جا چوپا ڪري. اگر اوڏو نه وڃي سرکنڊ لهي نه سار. لاڻي جي لغار ميو متارو ڪيو. چانگا چدن نه چرين، ميا پيئين نه موڪ. اگر اوڏو نه وڃي ٿڪيو ڇڏين ٿوڪ. لاڻي وچان لوڪ تو ڪهڙي اکر آئڙي. واھ. جيان ڪوڙ ٻه ڪاٺيون پنجين لکين پاء. ميو تين ماڳا ڏينهاڻي ڏار چري. جيان ڪوڙ ٻه ڪاٺيون پنجين لکين پن. تيان ڇاڻي ڇڳيون مئي رتو من. تين ول سندو پن ڪوماڻو ڪوڙ لهي. جيان ڪوڙ ٻه ڪاٺيون پنجين لکين پڪ. تيان ڏيئي تڪ ميو متارو ٿيو. لک لاکيڻو ڪرهو ڪوڙين ڏيئي ڳڌوم. اکين سونهن ٿيوم مل مهانگو مچئو. لک لاکيڻو ڪرهو ڪوڙين ڏيئي ڇوڙ. اها سٽ سيد چوي جنهين تنهين جوڙ. ته ترت رساڻي توڙ جي پلاڻيوس ته پرين مڙي. لک لاکيڻو ڪرهو ڪوڙين ڏيئي ڪاهي. ايلاچون آهور ۾ پوڄ مئي کي پائي. ڪٿ نه ڪندو ڪاء جي پلاڻيوس ته پرين مڙي. بسم الله الرحمٰن الرحيم الله جنگ جيئن اجهي جن گهاريان. شال م سڪي ويئري جيان پهي پيئن. مرڪڻ اکڙين تو ڏٺي مون ٿئي. جيئن ته اڄ پري کان منهنجا دوست تلهار شهر کان ڪهي آيل ڪليم الله جمالي ۽ رپ شهر کان اسان جو استاد دوست نور محمد جوڻو ۽ عبدپور کان يا فتح خان جي ويجهو ئي ويٺل اسان جو استاد استاد امير بخش چانڊيو اڄ منهنجي اوطاق تي جيئن ته 22 آڪٽومبر بهروز اربع تي هتي ڪچهري جي لاء پهتا آهن ته آئون انهن دوستن جو استادن جو شڪر گذار آهيان ته اسان جي هي جيڪا ادبي رهاڻ ننڍڙي هڪڙي ٿورڙن ماڻهن تي جيڪا مشتمل آهي ته ان ۾ اسان جي دوست نور محمد ۽ استاد امير بخش به ڪجهه بيت پڙهيا ته انهن دوستن جي اها راء ٿي خواهش ٿي ته ٻه ٽي بيت توهان به پڙهو ته آئون هن موسم جي حوالي سان جيڪا اڄ اتر جي ٿڌڙي هير لڳي پئي ۽ وري 22 نومبر تي هندو مذهب جي لحاظ کان انهن جو وڏو ڏڻ جيڪا ڏياري به آهي ته انهي مد ۾ انهي عيد تي انهي کان پوء جيڪو سامونڊي سفر ڪن ٿا ته شاهه سائين جي بيتن جي حوالي مان ئي انهن منجهان ئي مطابق معلوم ٿئي ٿو ته اهو ٽائيم آهي ته لطيف انهي جو هن طرح ذڪر ٿو ڪري. واه واه. ته لڳي اتر هير، سامونڊين سڙهه سنڀايا. ننگر کڻي ناکوا، ٿيا سڻاوا سير. هينئڙي نت اڪير، کاري کيڙا ان جي. ڏٺي ڏياري، سامونڊين سڙهه سنڀايا. ور وجهو ونجهه کي، روئي وڻ جهاري. ماريندئي ماري، پرهي سور پرينء جا. واه. آئي اتر مند، هينئڙي انڊ ڪو نه لهي. وٽين لاڄو بند، ٻيهر مکين ٻيڙيون. لاڄو ٿا لون، اچن سڙهه اپٽيا. ڪارڻ تن پرين، ويٺي واٽ نهاريان. واه. اڄ پڻ وايون ڪن، وڻجهارا وڃڻ جون. هلڻ هارا سپرين، روئان تان نه رهن. آئون جهليندي ڪيترو، آيل سامونڊين. پڳهه ڇوڙي جن، وڌا ٻيڙا ٻار ۾. اڄ پڻ وايون ڪن، وڻجهارا وڃڻ جون. اٺئي پهر اٿن، سايو ڪنهن سفر جو. اڄ پڻ وايون ڪن، وڻجهارا وڃڻ جون. مون اڀي ئي هليا، بندر جن تڙن. سرتيون سور سندن، مون ماريندو جندڙي. نه سي تڙ هوڙاڪ، نه وايون وڻجهارن جون. سرتيون سامونڊين جا، اڄ پڻ چڪيم چاڪ. ماريندن فراق، پاڙي چون پرينء جا. سي جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چيئن، ويو وڻجهارو اوهيري. ويا اوهيري اوهه، مون کي ڇڏي ماڳهين. جڳن جا جڳ ٿيا، تيان نه موٽيو ڪوء. گوندر ماريندوء، ويچاري ويهن جو. اونهي ۾ اوهيري، جڏهن جي ويا. سانداري سمونڊ جي، نيهوڙي نيا. وڃي تت پيا، جت نهايت ناهي ڪا. اونهي ۾ اوهيري، جڏهن ويا جي. موٽي ماڳ نه آيا، مئا سامونڊي سي. کارو تنهي کي، جهڪس وهه وري ويو. تڙين تنوارين، مئا سامونڊي آيا. مون کي جيارين، وايون وڻجهارن جون. پتڻ پوء پچار، آنڪي سڙهه ويندا گڏيا. اڪنڊ مون اپار، شال منهنجا موٽيا. سڙهه سڃاڻيو چوء، مئا سامونڊي آيا. مان نه منهنجو هوء، جاني هن جهاز ۾. هاڻي جڏهن ويا ۽ موٽڻ جي ڪن پيا، لطيف جو جيڪو بيت آهي انهي مان ثابت ٿو ٿئي ته اتر لڳي اوهيريا واهوندي ورن. جڏهن اتر لڳي ٿو ته روانا ٿين ٿا، جڏهن واهوندي لڳي ٿي ته واپس موٽن ٿا. ته اتر لڳي اوهيريا واهوندي ورن، آئون گهڻو ئي گهوريان سودو سامونڊين، اڱڻ جن اچن عيد ورتي ان کي. اڱڻ آيا جان، سرتيون مون سک ٿيا. امل پرين مٿان، ٻرڪيو ٻين ڏيان. هاڻي وري جڏهن اچي ٿو ته وري سفر جو سايو ته اها وني جيڪا پنهنجي ور لا سا ڳريو جهليو روئي، مٿي مهري هٿڙا، کوئي سودو سندوء، جو تو ڍوليا سکيو. وڃئي وسري شال، جو تو سودو سکيو. اڃا ائين ڪالهه، پڻ ٿو سفر سنڀئين. هاڻي پنهنجي سس سان، انهي وڻجهاري جي ماء سان اها وني مخاطب آهي ته پنهنجي پٽ کي جهلين ٿي ته وڻجهاري جي ماء، وڻجهارو نه پلين، آيو ٻارهين ماهه، پڻ ٿو سفر سنڀئين. هاڻي هي بيت مون ڪٿان پڙهيو آهي پر مون رسالي ۾ ناهي ڏٺو، ڇو جو ٿي سگهي ٿو ته هي وري نيٽ تي يا فيس بڪ تي هلي ته متان ڪي دوست اعتراض ڪن، پر ان سان مشابهت رکي ٿو ان ڪڙي جو آهي ته آئون پڙهي ڇڏيان ٿو ۽ تصديق سان ڪونهي ته شاهه سائين آهي يا ڪو ٻيو شاعر آهي. ته انهي ۾ ڇا آهي جيڪو هن جو سفر ٿئي ٿو ته انهي وڻجهارن جو به پاڻ ۾ هڪ ٻئي سان اهڙو ته محبت وارو تعلق آهي، هڪ پاسي سندن اهو ڪرت ڌنڌو آهي شڪار آهي پر ٻئي پاسي انهي جو پنهنجي دوستن سان جيڪو وچن ڪيل آهي انهي واعدي تي هن کي انهن سان گڏ وڃڻو آهي ڀلي ڇو نه هن جي ڪلهه به شادي ٿي هجي پر جيڪڏهن اڄ سفر جو سايو آهي ته اهو وڻجهارو به انهن سان گڏ پنهنجو روانو ٿي ويندو. اڄ به اسان سماج ۾ گهڻو ڪري اهو اڪثر ڪري رواج آهي ته شادي کان پوء ان گهوٽ کي نکيڙي جنهن کي نکيٽي چئبو آهي ان ڪنوار ۽ گهوٽ جا جيڪي ان تي کهنبو يا اجرڪ جيڪا اوڍيل هوندي آهي ان جا پلاند جيڪي آهن انهن کي ڳنڍ ڏئي ۽ ان کي وٺي ان گهوٽ جي گهر شفٽ ڪندا آهن ته ان بيت مان اهو معلوم ٿو ٿئي ته معنيٰ ان وڻجهاري جي ان رات نکيٽي آهي پر هوڏانهن ان جو سفر جو سايو آهي. سو هو پنهنجي دوستن سان گڏ وڃي پيو ۽ هاڻي اها وڻجهاري ويچاري ان سان ڪهڙو جيڪو سو حشر ٿيو هوندو ته شاهه سائين فرمائي ٿو ته وڻجهاري جي جوء سري سک م ستي ڪڏهن. جي اتر اوهيرا ڪري، تين جهڄيو جهڄيو پوء. ڪا پرينء کي چوء ته ڇيڙا ڇوڙ م ستي. جيئي لطيف. واه سائين واه.